أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر بشك من درکڑے دیتا تک کوثر لرا حوض کوثر لرا یا خیر کثیر لرا یا قرآن پاک لرا فصل لربک پس منز کوت دپار در رب خپل یا عبادت کوت بدنی عبادت کو دپار در رب خپل ونحر او قربانی کوت یا مالی عبادت کوت در رب خپل دپارا ان شانئک بیشک دشمن ستا کی نساتن کے ستا سرا هو الابتر خامخا دے حغا محروم د ہر خیرنا